منوار واجہ بشیر بلوچ۔ یک نیمگے ما اے ادارہ ءِ باسکیاں، جہدکاریاں، تہ دومی نیمگ ءَ اے ہند ءَ اے جاگہ ءَ کہ مرچیگیں مجلس برجمینگ بیتہ، قول بشیر ئیگا کہ منی ناپگ ہمدا کل ایں۔ پمشکا ما لائبریری ءِ نیمگا چہ ہم و یک گلیماری ءِ نیمگ حیثیت ءَ چہ ہم وتی مہماناں درساں وشات گوشاں۔ منی یک پیپرے مرچی شمئے دیما من پیش کناں۔ ایشی عطا شاد ءِ شاعری ءِ تہنا یک پہناتی ءَ را دیما آرگ ءِ من کوشش کتا۔ آ ایش انت کہ عطا شاد ءِ شاعری ءِ تہا کارست سازی، بزاں کہ کردار نگاری آئی شاعری ءَ چون دیما اتکا، من جہدے کتا کہ ہمشی سرا چیزے گپ نبشتہ بکناں۔ بلوچی نوکیں شاعری ءَ تکنیک و درشان ءِ نوکیں تلگاں رواج دیوکیں شاعرانی تہا عطا شاد ءِ ساچشتی کرد بنی ارزشتی ءِ واہندے۔ آئی ءِ شعری درشان لچہ و دستونک ءِ تہر ءَ انت۔ بلوچی ءِ آزاد لچہ ءَ نوکیں لبزانکی تب و میلاں اولی تجربت ہمائی گورا گندگ کایاں۔ نوکیں سرحال و بنگپ، نوکیں مانا پامی، چیدگ نویسی، خیال ریچ، امیج سازی، یک کسمانکی و گپتگالی تکنیک بلوچی ءَ رواج دئیگا عطا شاد ءِ بنیادی کردے است۔ اے شعری تب و میل، تکنیک و راہبندانی درشان ءَ پہ آئی ءَ نوکیں شعری لبزیات، نوکیں مارشتی سنچ و سما دیما آرگ ءِ جہد کتگ۔ ہمے سوب انت کہ رواج پسندیں شاعر و لبزانتاں اے نوکیں شعری تجربت و میل نادوست کرتاں۔ بلے عطا شاد ءَ نوکیں شاعری ءِ بنداتی شعری لبزیات و جوڑشت، خیال و پکر، لوز بندی و ربیتی چار و شبینانی بگیر ءَ نوکیں چار و شبین، نوکیں تمثیل و امیج، نوکیں درشانی رنگ و دروشم گوں نوکیں آہلی ءَ دیما آرگ ءِ جہد کت کہ چرے کرد ءَ بلوچی نوکیں شاعری ءَ نوکیں درشانی تلگ و امکان دیما آتاں۔ شاعری ءِ جتاہیں دروشم ءَ دیما آیوکیں کارستانی عطا شاد ءِ شاعری ءِ باز تلگاں، بلے چوش کہ اے وانشت ءِ مراد آئی ءِ شاعری ءِ جتاہیں دروشماں دیما آیوکیں کارستانی چاگردی، نفسیاتی و ساچشتی پژدر ءِ چار و تپاس انت۔ پمشکا دیمترا شاعری ءِ کردار سازی و عطا ءِ گورا ایشی ءِ رنگ و دروشم تپاسگ باں۔ عطا ءِ چوشیں بازیں لچہ استاں کہ آئی ءَ کسمانکی تکنیک ءَ نبشتگاں۔ اے لچہانی تہا آئی ءَ بازیں کارست ساچشتی دروشم داتگاں۔ کارست یا کریکٹر بندرا کسہی لبزانک ءِ گالبندیں۔ کسہ ءِ واقعات کہ گوں ہما مردم ءَ بندوک باں، آرا گالبندی حساب ءَ کارست گوشاں۔ کسہی لبزانک ءَ ساچشت ءِ کچ و کیل و بستار چہ کارست سازی ءَ گیشینگ بیت۔ لبزانکی پڑا بنی آدمی جوزگ و مارشتانی درشان ءَ پہ کارست ءَ ہمک دور و باریگ ءَ ارزشت دئیگ بوتہ۔ بلے وہدے ہبدمی کرن ءَ ما روکپت ءَ حیات و کازماس ءِ جیڑہ و بنی آدم ءِ دری و اندری وانشت ءَ را ارزشت دئیگ بوت، تہ اے گالبند گیش نامدار بوت۔ ٹی ایس ایلیٹ لچہ ءِ اندرا کارست سازی ءِ کرد ءَ شاعری ءِ سیمی توار گوشتہ۔ آئی ءِ ہیال انت کہ اولی توار ہما انت کہ شاعر گوں وتا تران کن، گوں دومی ءَ نہ کن۔ دومی توار ہما انت کہ شاعر گوں اشکنوک ءَ ہمتران بی، توری آ گیش بہ بنت کہ کم۔ سیمی توار ہما شاعر ئیگ انت کہ آ لچہ ءِ اندرا کسمانکی کارست سازگ ءِ جہد ءَ کنت۔ اے لچہی تکنیک ءَ ہرچ گپ و ترانے کہ بیت، آ گوں وتا ہمترانی دروشم ءَ نہ انت، بلکیں یک ہیالی کارستے گوں دومی ہیالی کارست ءَ تران کن۔ شاعری ءِ بازیں رنگ و دروشم ءَ کارست سازی کنگ بیت، چوش کہ شاعر یک داستان یا کسہ ءَ بیان کنان ءَ کردار سازی کنت، چوش کہ چاسر ءِ پیرالاگ آف کنٹریبیوٹری ٹیلز، اسپینسر ءِ شیپرڈ کلیلیڈور، و پاپ ءِ لچہ ریپ آف the lock. دگہ سیمی دروشم ءَ شاعر کسہ ءَ بیانیہ ءِ دروشم ءَ وتی زبانی بیان کنگ ءِ بدل ءَ کارست ءِ زبان ءَ گپ و ہبر کنت۔ چوشیں درشان ءَ مونولاگ گوشاں۔ مونولاگ لچہ ءِ ہما تکنیک ءَ گوشنت کہ اودا یک ہیالی گپ جنوکے گوں ہیالی گوشداروکی ءَ ہمتران بیت۔ ہیالی کارست سازی ءِ مراد ساچشتکار وتی ہیال و پکر و وتی تخیل ءِ زورا چہ انچیں ہیالی کارست سازیست کہ باز برا ایشی سیادی گوں گچینی ڈل آسیں پکر و لیکہی ءَ بندوک بیت۔ بلوچی زبان ءِ کسمانکی یا کارستی شاعری ءِ رواج چہ آدی شاعری ءَ است بوتگ۔ بلوچی توامیں کلاسیکل شاعری واقعاتی شاعری ءِ دروشم ءَ انت کہ اودا قصہ و واقعات ءِ ہمراہی ءَ کارست ہم است انت۔ گپت و گال و وترانی رنگ ہم است۔ بلوچی نوکیں شاعری ءَ میر گل خان نصیر ءَ اولی شاعر انت کہ آئی ءَ کسمانکی و کارستی شاعری ءِ ربیت ءَ را دیمروی دات۔ عطا شاد ءَ وتی لچہانی درشان ءَ پہ روکپتی شعری تکنیک و تب و میلاں چہ اثر زوران ءَ بلوچی ءِ آزاد لچہ ءِ ربیت ءَ محکم کنگ ءَ پہ نوکیں شعری تجربت کت۔ آئی ءِ نامداریں کسمانکی و کارستی لچہانی تہا شپانک، کدہ ءِ سررچگ مرک ءَ ارزان نہ کن، یلیں سرمچار، اپالو، میر ادیرہ ءِ میر و سریت و دگہ ہوار انت۔ اے توامیں شعر آزاد لچہ ءِ تکنیک ءَ کسمانکی و کارستی شاعری ءِ جوانیں نمونگ انت۔ عطا ءِ ہما شعرانی اندر ءَ کہ کسمانکی تکنیک کارمرزگ بوتہ، تہ اودا آئی ءَ کارست سازی ءِ پارست ءَ وتی ہیالانی درشان کرتہ۔ عطا ءِ لچہاں درائی دیوکیں جتائیں کارست وتی چاگردی بستار، پکر و جوزگ، نفسیاتی دروشم، ڈیل و بالاد و گوں وتی رنگ و دروشم ءَ پدر بنت۔ عطا شاد ءِ کارست سازی ءِ عمل جتائیں درشانی شکل ءَ انت، چوش کہ بازیں لچہ داستانی رنگ ءَ انت کہ اودا بیانیہ رنگ ءَ کردار سازگ بوتگ انت۔ باز جاہ ءَ گپت و گالی راہبند کارستانی جند ءِ زبانی مونولاگ ءِ دروشم ءَ ہیال ساچی کنگ بوتگ۔ عطا شاد ءِ نامی لچہ شپانک وتی بنی کارست شپانک ءِ زبانی بیان کنگ بوتگ۔ لچہ ءِ اہمیں کارست کہ وت شپانک انت، وتی دوستدار ءَ گوں تران کنان ءَ لچہ ءَ پریچان و بوجان کن۔ کسہ ءِ پژدر، بنجاہی ہیال، جتائیں سچویشن، چاگردی ڈل، زید و ندارگ، درا ہمائی زبانی بیان کنگ بوتگ انت۔ شپانک یک انچیں مہر کنوکیں کارستی ءِ کسہ انت کہ آ وتی چاگرد ءِ بے دودیں راہبندیانی آماچ انت۔ آئی ءِ دوستدار وتی ہلک ءِ میر و معتبر ءِ جنک انت۔ چاگرد ءِ دو جتائیں طبقانی چاگردی بستار و آہانی چاگرد ءِ سرا اثرات کسمانکی تکنیک ءَ بیان کرتگ انت۔ اے لچہ ءِ اہمیں کارست چار انت: شپانک، آئی دوستدار، دوستدار ءِ ناکو و آئی ءِ چک دشک۔ کسہ ءِ درشان ءَ پہ ہما زید و ندارگانی کہ لوٹ بوتا، ہما رنگیں ندارگ گوں گچینیں لبزاں پیش کنگ بوتگ انت۔ لچہ ءِ بندات ءَ واد و پاس ءِ گیشوار ءَ گوناپ کشی ءِ کمک ءَ زیران ءَ شعر ءِ بندات چوش کرتا: شپ پہ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیانیں، روچ وتی ہر روچی ئیں ہلک ءَ جنزانیں، ڈرو ڈرو بیا کہ من و تو راہ گراں، گوانک بدے لسہیں گڈا سک پلنگی، من وتی شیپل ءَ شینزاراں، ڈرو ڈرو بیا کہ من و تو راہ گراں۔ لچہ ءِ تہ ءَ ایندگہ دو کارست بزاں آئی ءِ دوستدار و ناکو گوں وتی تب و مزاج ءَ، وتی باطنی کیفیت ءَ گوں کمیں لبزاں چوش دیما آرگ بوتگ انت۔ دم پہ دم ءَ روزردگ ءَ گندے، چک جنے و سک منا ارمانی ءَ چارے۔ ایر روان انت روچ تئی دل ایر رچانیں، شپ پہ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیانیں۔ رولہی انت تئی ناکو ءِ سوریں چم نہ انت کہ آچ گروشگاں، چو کہ ترا گندنت و گوں من رولہی انت پماں کہ گوشے تئی دست ءِ انی یا بلے بل، ہو، گڑا زگریں ہون منی گوانک دئے وتی لسہیں گڈا سک پلنگی۔ اے لچہ ءِ بنی تیم چاگردی ڈل و تبک انت۔ کسہ ءِ بنی کارست کہ یک شپانکے و آئی ءِ دوستدار ہلک ءِ میر و معتبر ءِ لاڑکیں جنکے، جنک ءِ بولک و آئی ءِ ناکو چاگردی کرد باز گوں زیبائی ءَ دیما آرگ بوتگ۔ گونڈیں پیراگرافی ءَ ناکو ءِ کارست وتی توامیں پچ و جزیاتاں گوں نقش کنگ بوتگ۔ انچ گوشاں تئی ناکو بازیں ملک و میراثے داری، انچ گوشاں اے کلیں ہلک ءِ سجہیں مڈی پیشا کئے زانت کئی مرچاں تئی ناکو ءِ دستا ہاں۔ من کہ منی دستا ہچ مالے، ہچ ملکے، ہچ مڈی یے نیست۔ من کہ شپانکی اوں، وتی زند ءَ شپانکی مرگ کنوں۔ تو کہ وتی ہلک ءِ لاڈوک، شررنگیں جنک، زرداری ءِ چوک، انگت تئی دل پما ہدوکیں، انگہ منی دل پہ تو زروکیں، پرچے گنوکیں؟ اے پیپر کمو دراج ایں کہ شما بور نہ بیت، ما وانانے۔ وانانے۔ اے لچہ ءِ یک کارستے دشک ایں کہ سرجمیں لچہ ءَ آئی ءِ ذکر و کرد پدر کنگ نہ بوتا، بلے لچہ ءِ گڈسری بند ءَ ایوک آئی ءِ نام ءِ آرگ ءَ گوں کسہ ءِ تہا آئی ءِ ارزشت ءُ بستار باز پہ جوانی پدر کنگ بوتگ۔ درائی باتیں باندات ءَ، ہر ہما باندات ءَ کہ گون نہ انت تئی ناکو ءِ شریں چک دوشک۔ کدہ ءِ سررچگ مرک ءَ ارزان نہ کنت ہم عطا شاد ءِ آزاد لچہ یے کہ آئی ءَ فرانسیسی یک کارستی ءَ گوں گند ءُ نند ءَ پد نبشتگ۔ عطا ءَ ہر ہما ہند ءَ کہ کسمانکی یا کارستی لچہ نبشتگ تہ اودا آئی ءَ سیاسی ءُ طبقہی پکر ءُ زانت ہم وتی سرجمیں رنگ ءُ دروشم ءَ پدر ءُ آشکار بوتگاں۔ آئی ءِ ہر رنگیں پکر ءُ ہیال شاعری ءِ نوکیں تب ءُ میلانی ردا ازمی دروشم داتگاں۔ اے لچہ ءِ اندرا ہوں پکری سرشونا آ دیمروی پسند شاعری ءِ صورت ءَ ظاہر بیت، بلے آئی ءِ شعری درشان سپا نوکیں۔ بزاں آ چو دیمروی پسند شاعرانی وڑا وتی شاعری ءَ مقصدی جوڑ بوہگ ءَ نئیلیت ءُ واز ءُ اوگام نہ جاں، بلکیں شعری ازمی لوٹانی ردا وتی پکر ءُ ہیالانی درشانی ءَ کنت۔ اے لچہ ءِ اہمیں کارست سارتر ءِ شار ءِ یک پنڈوگرے۔ سرجمیں لچہ بیانیہ ءِ دروشم ءَ انت کہ اودا راوی یا کسہ گشوک وتی گپ ءَ وتی جند ءِ زبانی دیما کاران ءَ وتی فکر ءُ جوزگ ءُ وتی ہیال ءُ لیکہانی درشانی شاعری ءِ ازمی لوٹ ءُ مرادانی ردا کرتگ۔ شعر ءِ بندات ءَ لچہ ءِ کارست چوش درائی دئینت۔ سارتر ءِ شار ءِ پنڈوک، کلدار ءُ نیم ءِ اشیش آکبت سوچیں ایوکی ءَ تاں کد ءَ آسر بیت۔ زند ءِ اے بندی جاہ ءَ کہ ہوشام وت یک کمارے، کدہ ءِ سررچگ مرک ءَ ارزان نہ کاں۔ مرے ماسازیں جہان ءَ کہ مازب گشئے پیری ءِ دانکیں، لرزگا ایں دپ ءَ زند بے منزل ءَ پہ دل ءَ یک عذابے کہ بے منتیں اچ کمار، سارتر ءِ شار کہ جلگہیں، تنگہ ملگور، زرد چم، گینی بدن، دلبرانی امل ءِ چم کمارانی مٹ انت کہ یا کہ نہ انت، اشکتگ ما کہ امبازگ ءِ جنت اش چش گناہگار کاں کہ دل پہ ہدائی بہشت ءَ نہ کشی ءُ پہ گلام ءَ گم انت کہ پما ہمک رنگ مادام کاہوکی ءِ ترانگ ءَ زگر کنت۔ عطا شاد ءِ لچہ ءِ پژدر ءَ ہما کارست کہ سراچگ بوتہ، آ پرانس یا سارتر ءِ وڑیں وجودی زانتکاری ءِ شار ءِ یک انچیں کارستے کہ آ ایشیا ءِ نشتگیں مردماں چہ سیاسی ءُ چاگردی سرشون ءَ جتا نہ انت۔ بزاں آ ہوں چہ وتی بنی سیاسی حق ءُ اگبالاں زبہر انت۔ اے عطا ءِ وڑیں شاعری ءِ ازمی کمال انت کہ آئی ءَ وتی سیاسی زانت ءُ سما اے رنگیں کارستی ءِ دروشم ءَ دیما آورتگاں۔ دیمترا وتی پکر ءُ ہیالانی درشان دیم پہ دیمی دروشم ءَ کنان ءَ سارتر ءِ شار ءِ پنڈوگر گوں ایشیا ءِ آباتیں ایندگہ راجاں ہمدپ کرتہ ءُ ہاس گوں بلوچ ءُ بلوچستان ءِ سیاسی جاوراں آرا یک رنگ ءَ مرتگ ءُ بیان کرتگ۔ ما ویتنامی گلام، جیکولین ءَ نزاناں، ایشیا زادگانی نصیب، سارتر ءِ جلگہ، تاناہیں بے عاقبتیں شپ ءُ روچ، چم پہ قبلہی سورپوست، بے اوست، ما کہ ماجین ءُ بنگ ءِ وداریگ، برادر کش ءُ جان دوست، میر مئے راہ سپار، آجوئی ءِ سر ءُ سرمچار، اگدہ دار، ما چو ہما مردگا کہ پرسم میار، بیا کہ تو بے اشیشہ ءُ من بے شراب، گوں یک دگر قیامت آروکیں ہوشاما پہ ایشیائی گلامانی نام ءَ بتنگا۔ میر ادیرہ ءِ میر آزاد لچہ ءِ دروشما انت۔ اے لچہ ہوں بیانیہ تکنیکا انت۔ کسہ گشوک وارستیں کہ کسہ ءِ دومی کارست میر ءَ گوں ہمتران انت۔ سرجمیں کسہ انچو ہمترانی دروشما انت، بزاں گلام گوں وتی دنیا ءَ رپتگیں میر ءِ ادیرہ ءَ گپ کنان سرجمیں جاور ءُ کیفیتاں پدر کنت۔ گلامداری راہبند ءِ بگیر ءَ اے لچہ مزنیں تژنی ءِ دروشم گران ءَ گندگ کیت۔ بنی کارست میر ءِ ادیرہ ءَ گوں تران کنان ءَ فلیش بیک تکنیک ءَ وتی گوست ءِ بیمناکیں دور ءُ نوبتاں یات کنان ءَ بش بش وارت ءُ ہستیں زمانگ ءَ وتی چک دوشمبے ءِ زبانی نوکیں دیمروی، انسانی آزاتی ءُ وانگ ءُ زانگ ءِ وسیلہ ءَ دنیا ءِ بدلی ءُ سدلی ءِ کسہ ءَ پہ دردناکی ءَ بیان کن۔ جوزگ، مارشتانی بیان ءَ پہ لبزانی گچین، زبان ءُ بیان، گوناپ سازی ءِ کمک ءَ کارست وتی سرجمیں وجود ءَ گوں دیما آورتگ انت۔ لچہ ءِ بندات گوں میر ءِ ادیرہ ءِ اے امیج ءَ بیت۔ میر، ادیرہ ءِ میر، مرچی اے بیران جاہ ءَ کہ کسے نہ گواہی، پر بوتگاں وشیں بوہانی ہشکیں نشانی، شک نقشانی۔ چو کوانیں نام و توارا تئی کور و تعمیر ادیرا، چو مرمریں سنگے موریں کلاتا کہ انگت نہ پرشتگ، بلے درپش واکی شتگ۔ لچہ ء اے ایمیں کارست کہ وت قصہ گوشیں گلامکیں، وتی سرجمیں وجودی رنگا گوں چوش درائی دنت۔ مرچی ابر تاک ء سیاہیں اکسیا منا تئی گورا آرتا۔ من دیستا کہ ماہ ء سرا دزرسا دور بیہار پسندیں ماہ ء سرا آدمی ذات ء گاماں ایر کنانے۔ من گیر آتا ہما آت کہ من پیادگ تو اسپا سوار، روچ و شاپ جاہ پہ جاہ من تچان، ایسک و امپان تئی اسپ ء دیما کپان و پرشان۔ اید بوتگ تئی شاہی ساہدار انگت، بلے تئی گلامک اے بنی آدمیں گنگدام چوش مرتا کہ ہچ درد در نہ برتا۔ برزا تات ء روان، جالا منی تات ء پادگ سہیں۔ عطا شاد ء کارست سازی چو گل خان نصیر ء، چہ گل خان نصیر ء چوش ہم دیگری داریت کہ آئی ء گورا کارست آزاتیں دابی ء وتی وجودی رنگ ء گوں پدر باں، وہدے کہ گل خان نصیر ء گورا کارست آئی ء سیاسی لوٹ و گزرانی ردا دروشم گران ء سما دینت۔ عطا ء گیشتر کسمانکی و کارستی شاعری وتی سرحال و بنگپ ء ردا سیاسی و چاگردیاں، جتائیں ڈل و تبک و لس کارستاں، بلے عطا ء ازم درشانی ء واک و توان انچو زوراکیں کہ آ شعر ء پروپیگنڈا جوڑ بوہگ ء نئیلیت۔ ہمک کارست وتی جتاہیں وجود ء گوں ابرمی رنگ ء پدر بنت۔ آ سیاسی و چاگردی جیڑہاں وتی راستیں دروشم ء دیما کاریت۔ پمشکا ہمک کارست وتی تب و مزاج ء ردا جتاہیں شعری لبزیات ء گوں پدر باں۔ عطا ء کسمانکی لچہانی تہا اہمیں لچہ یے سریت انت۔ اے لچہ ء سرحال اوں آئی ء چہ بلوچ چاگرد ء زرتگ۔ اے بنگپ بنی آدمی زند ء یک انچیں ڈکھ و المیائے پدر کتا کہ اودا جالی ڈلے مردمانی ایرمادی، آس میر و معتبرانی لوگا کار کنوکیں مولدانی زند ء نقش و دروشم پدر باں۔ اگاں آئی لچہ میر ادیرہ ء میر گلامک ء زند ء عکساں پدر کاں، تہ سریت ء اندرا مولدانی زند ء بیمناکیں صورت دیما آرگ بوتگ۔ اے لچہ بلوچ چاگرد ء اے بدیں دودانی بگیرا تژنی ء بستارا انت۔ یک انچیں تژنے کہ اشی ء تورشت تاں دیر مانیت۔ لچہ ء رد و بند، درشان و بیان انچیں ابرمی دابی ء کنگ بوتگ کہ ہچ جاہ ء شاعر ء پکری دزمانجنی ء سما نہ بیت، بلکہ توامیں کارست وتی نیچرل رنگ ء وتی تب و مزاج ء ردا وتی کرد ء پیلہ کن انت۔ اے لچہ ء سئے کارستاں۔ اولی بنی کارست مولدیں، دومی واجہ ء کاردار و سیمی واجہ ء جند انت۔ سرجمیں لچہ گپت و گالی رنگ ء دیما روان کنت۔ ہر سہیں کارستانی میان ء بوتگیں گپ و حال چہ کسہ ء وتی شکل ء پدر کن انت۔ اف، یلا دئے منا۔ کورے گندے ناں دست ء منی، تو گوشے من جہیں، چون کپے باریں دستا کہ ناں۔ اچ منا گیش بئے، من برو آنگو سیرو، وتارا بکش، کئے ترا جست کن؟ بل وتی ٹال و نازاں۔ نوں تو بانک زلیکا نہ ئے، تو اجو ئے، اجک ئے۔ من نہ اوں، بلے بانک زلیکا، تو وتا پرچا کشتا؟ بکش تو وتا۔ پر تو اچی حرامے لائق ئے۔ راستی، بل دستا منی، واجہ گندی ترا شر و رزوا ئے کن۔ لچہ ء سیمی کارست واجدار ء جند ایں، آئی ء کرد و کار لچہ ء اندرا چوش درا باں۔ بل سوچے من ء گندا ناہودگا وت کنے راست۔ بیا تو ادا نشتگے پرچیا؟ بیا تہا۔ مرچی چون جلوہ ناکے؟ مرچی چون جلوہ ناکے؟ کس مکنتے نظر۔ مرچی چون جلوہ ناکے؟ بند دروازگا۔ اے لچہاں ابید عطا شاد ء دگہ لچہانی تہا پرنگی زال، شک، وپا ء نیادی و ہوشام ء اندرا ہوں کارست سازی جوانیں رنگے ء بوتا۔ عطا ء شاعری ء دیما آتگیں کارستانی تپاس ء زانگ بی کہ آئی ء وتی ہیال و تخیل ء زورا اچ وتا کارست سازی کرتا۔ بزاں ہمک کارست آئی ء وتی ذہنی ساچشت انت کہ آئی ء چہ وتی چاگرد ء زرتگاں۔ آئی ء گیشتریں کارست بلوچ چاگردی زند ء بہر انت کہ جتائیں ڈل و تبکانی جاہگیری ء کن انت۔ اے توامیں کارست آئی ء وتی کسمانکی تکنیک ء نبشتگیں لچہانی تہا ساچشتی دروشم داتگ ء ہمک کارست وتی جتاہیں تب و مزاج، زند وڑ و وتی وجودی رنگ ء ابرمی صورت ء دیما آتگ ء۔ باز مہربانی۔